السلام علیکم گلیں چاروک ءُ گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چر ءِ توار ءِ توکا یک نوکیں نوارے آرتا ءُ آئی ءَ شمے دیما پیش کنگا ایں۔ بلے نوار ءِ پیش کنگ ءَ ساری اگاں شما مئے چینل چر ءِ توار ءِ توکا نوک اتکگیں گڑا مئے چینل ءَ المی ءَ لائک، شیئر، سبسکرائب بکنیں ءُ اے نوار ءِ سرا یک لائکی الما بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارا۔ مئے نوار ءِ ٹائٹل ایں استاد عبداللہ ثنا کہ آئی ءَ وتی ویلیم یعنی کہ البم نمبر 20 شنگ ءُ تالان کتگ جی جے پروڈکشن ءَ، آئی ءِ نام ءَ گم ءِ شراب کہ استاد ءَ وتی البم شنگ ءُ تالان کتگ گم ءِ شراب۔ ءُ نوں ما گپ جنیں کہ استاد ءِ سوت کجام ءُ استاد ءِ شاعر کجام بیتگ۔ استاد عبداللہ ثنا مرحوم کہ آئی ءَ اے دنیا یلہ کو، دگہ دنیا ءَ شو، نوں ما آئی ءِ سوتانی سرا گپ جنیں۔ استاد ءِ سوتیں وراں من سوگند، شاعر بوتا امجد رحیم امجد ءُ دگہ یک سوتے کس منی گلفام نہ بی، شاعر بوتا خلیل رونق ءُ دگہ یک سوتے ہما دل ءِ تہا تباہ انت، شاعر بوتا عبداللہ ثنا وت ءُ دگہ یک سوتے گوں ما واللہ ظلم، شاعر بوتا زاہد عابد ءُ دگہ یک سوتے مئے گم شراب، شاعر بوتا اکبر علی ءُ دگہ یک سوتے گم کاں کم کاں، کم کن نزاں۔ شاعر بوتا کم کن نازاں، شاعر بوتا امجد رحیم امجد ءُ دگہ یک سوتے کدی کندے کدی، شاعر بوتا اکرم صاحب خان ءُ دگہ یک سوتے روچ وتی وہدا، شاعر بوتا سلیم ثابت۔ دگہ یک سوتے چو اے وڑا ایں منی دل چہ پردشتا پرشتا، منی دل چہ پرشتا، شاعر بوتا سلیم ثابت ءُ دگہ یک سوتے تئی راہاں من، شاعر بوتا زبیر مختار ءُ ایشی سر ءُ سوج زبیر ٹاکورا کتا، کیمرہ مین حسین ہیرو بوتا، ریکارڈنگ شاداب اسٹوڈیو کراچی ءَ کتگے، میوزک ظہور خان زیبی ءِ بوتا ءُ ایڈیٹنگ کتا جنید کھتری ءَ۔ محمد سراج ءَ، کمپوزنگ بینجو بوتا استاد رسول بخش فرید ءِ، ریکارڈس محسن راجو ءِ اور ریکارڈنگ کتگی شاداب اسٹوڈیو ءَ، مکسنگ اشفاق احمد ءَ کتا۔ گلیں چاروک گوشداروکاں، اش ات استاد عبداللہ ثنا، ہدامرزی عبداللہ ثنا کہ آئی ءَ وتی پیت بند یعنی کہ البم نمبر 20 آئی ءَ شنگ ءُ تالان کتگ جی جے پروڈکشن ءَ ءُ آئی ءِ نام ءَ گم ءِ شراب۔ ما گپ جا آئی ءِ سرا۔ ہر کجائیں، ہر ہند ءُ دمگائیں، سلامت بات۔